پاڪستان ايسوسيئيشن دبئي وچ اوڀر ملڪن جي پهرين غير منافعي بخش پراجيڪٽ پاڪستان ميڊيڪل سينٽر جو افتتاح ڪري ورتو آهي. 14 آگسٽ 2016 تي شروع ٿيل هي پراجيڪٽ ڏينهن رات جي ڪوششن بعد 14 آگسٽ تي کوليو ويو پر ميڊيڪل سينٽر ۾ طبي سهولتن جي فراهمي جو سلسلو تازو ئي شروع ڪيو ويو آهي. هن منصوبي جي پيڙهه جو پٿر شيخ نهيان بن مبارڪ النهيان 14 آگسٽ 2018 تي رکيو هو. 4 ورهين جي ڏينهن رات جي محنت کان پوء پاڪستان ميڊيڪل سينٽر جي خوبصورت عمارت سامهون آئي آهي جيڪا پاڪستان ايسوسيئيشن دبئي جي اڱڻ ۾ موجود آهي جيڪا پرڏيهه ۾ پاڪستان ۽ پاڪستانين جي موجودگي جو احساس ڏياري ٿي. پراجيڪٽ جي اڏاوت ۾ حصو وٺندڙن ۾ انور مقصود، بشريٰ انصاري ۽ ڪرڪيٽر شاهد آفريدي سميت ٻيا ڪيترائي شامل آهن. پاڪستان ميڊيڪل ايسوسيئيشن دبئي جي director marketing ۽ communication Maryam Mumtaz, Nazim Abbas, doctor Naseem Sabir چيو ته ڪرونا وائرس سبب افتتاحي تقريب ۾ ڪنهن کي به نه گهرايو ويو آهي. هيلٿ اينڊ فٽنس سينٽر هي جو شاهد آفريدي ڪي نام پي هي جو شاهد آفريدي فائونڊيشن ڪي تعاون سي تڪميل هوا يهان پي ايڪ آرٽس ڪارنر هي ايڪ هب 47 هي جو بزنس انڪيوبيشن سينٽر هي وي هيو ايڪ پراجيڪٽ هي ليڊيز ڪي ليي هنر ڪدا ڪي نام سي which is again for women empowerment we have a brick cafe. اس ڪا ڪانسيپٽ صرف سپورٽ ڪرنا هي پاڪستان ميڊيڪل سينٽر ڪو اس ڪي اندر جو بي اشياء هم يهان پي بيچ رهي هين ڪافي بنا رهي هين فريش جوسز بنا رهي هين اس ڪي جو پرافٽ هي وو صرف صرف ميڊيڪل سينٽر ڪو سپورٽ ڪر رها هي اور صرف يي اسپيشل ڪافي هي اور يي ڪسي ڪاز ڪي ليي بنائي گئي هي. پاڪستان ميڊيڪل سينٽر بنا هي ان لوگون ڪي ليي هي جو ڪوالٽي هيلٿ ڪيئر افورڊ نهين ڪر سڪتي ڪمرشل سينٽرز مين هماري ڪوشش هي ڪي جو مريض انشورنس نه هوني ڪي وجه سي يا پئسي هوني ڪي وجه سي اڪثر سينٽرز ۾ نهين جاتي هم ان ڪو ڪسي طرح سروسز سپلائي ڪرين. This is the first company that I've worked that we are not thinking about the money but to help our patients and to make sure that they are all living well and they are all healthy. Medical centre دنيا جي غريب ۽ ضرورتمند ماڻهن جي علاج لاء مڪمل طور تي کوليو ويو آهي. Sarang Sindhi, Sindh T V news, Dubai.